جه انقره دنباش از راوینسترکم جبو هفپیوینه که تایبت ام لانقره لناوندا دم پارتی نه میوانه ما جی افسروکی گشتی یه دم پارتی برز تونجر باکر هنه گلکی سپاس جبو وی درفته کو و اف جی و اف درفت با ما پیشکش کرد. سلاو و ریز جبو همو آلیان دشین. گلکی سپاس لروجاوا جبو هر کسی جبو ما همویان تجربه که گلکی کورو گران چی بو. به تایبتی پشتی وی تجربه اگر ام بحثا پروسه آشتی یا کلو ترکیه بردوام دیگه بکن تفگره کرد لباکور تفگره و ده نو روشه که چاوا دایه. اون وقت سراکی گشتی دنوا کشوهایی که درونی یا چاوا دا بردوام دکن. Şimdi tabii DEM Parti Türkiye'nin üçüncü büyük نها دم پارتی سیامین هزا مزن آ ترکیه و سیامین پارتی هری مزن پارلمانه پرانیا دنگ درین ما کردن و لگلوان کارکر و بندست هنه جبر وی که تکوشینا ما نه تنی جبو ترکیه جبو بدست خصنا مافین کردن لولات دندن این لحره میجیه غیرانو آلوزین وان هریمان آن جبویرین ارینی و باش باندور لسر مجی دکن. جبر کو ام بخصا خلک همان نتوی دکن کو به همان زمانی داخون. خودی همان ناسنامه نو لپسی نورین دستگرد این 100 سالیین بریمانه. جخوال ترکیه پیواجوک هبو که 27 اثبات ده دست بکرد و پشت را بریارا پکه یا جبو بداویانینا شریچک داری و گاوندن لپی خواهانین. پیواجو به گاوند جدا بردوان بو لپارلمان کمیسیون کتاوا کرن. کمیسیون گهدا آلین جدا و بناو کمیسیون ایجی کمک پارلمانتر لگراوا امرالیه ببرز و جالان را جویان. آنگو هر چند به زحمتی و هیدی باجی پیواجو یک بره بده چو. بگومان لسوریه جی 14 یا 15 سالان شرک نافخواهی هبو که دستوردان حریمی و هگمونیک دیده هبو. پشتی ویجی آوا کرنا سیستم کنو لسوریه درکت هوله. ما همویان دید که هر دو پیواجو به هفره بریوده چون. جبر که دستلات دارن ترکیه هر دم پیواجو سوریه دخستن پیشی و پیواجو چارسری یا لور و لبندا پیشاتین سوریه دمان. دپرسین کرد لسوریه چه دخوازن؟ ده چه بدست بخن؟ پرسکریک و چه و چارسر ببن؟ همو اف دکرن مرچ جبو پیواجو چارسریه ما اف یک رخنه کرو گود لترکیه پیواجو یک بریوده چه بلا جاوه مل سروی با ما جوان را گود اگر لور پیواجو باوی که ارینی باش بریوه بچه و باندوره که ارینی لسوریه روژوای کردستان جی بکه لبه آواه که گهشت و قوناغا ایرو لسوریه ایریشو شرکه که لحلب دست بکر حتی روژوای کردستان جی گرد چه بو دیار بو که لسر و ایریشه اری کرنا هزین هگمونی که نافخواهی جی هبو تاویوه که برتک و کردین سوریه کردین دیاسپورای ین لا اروپای و دوستین وان هر وها رای گشتیا دموکراتیکا جیهانه هلوست و نرازیبون و خواپیشاندان گرسهی لدجیوان ایریشان لدرخستن. به باوری آمن ویه که هیا آسته که باندور لیکر و او نچار کرن که لربازه کدن بگرن. ما جور جدید که رژیم سوریه و هر و هر ربرین حسده و ترکیه جی لسر لیگرینا چارسریه که دفکرین. جبر کو برتکین هری مازن جهرمین کردین ترکیه و که نسیبین و سروج درکتن. از هفته اکی لحرم مامو مچافدریا گلک جهانجی کرد. روشا سوریه گیشت قناغه که ده سیه کانون دویم ده رکفتنک هات کرن و نویسه که لحف کرنه هات آمده کرن. بگو ما نویسه به تمامی دل هر دو آلیان راحت نکریه. سوریه دوی خیال ده بو که دستلاته که بی کرد آوا بکه. جکابینه یا حکومت بگره هیا دستور دم کی با آوائی که کرد و ما فنوان تیده نه هاتبن برچاف گرتن.
کرجی 14 سالن لور لگل گلندن لسر بنگه که پر دموکراتیک به هفره جیانه. که دکاره ببن میناک جبو جیهانه جی. لجارنان راستین لسر عرده تشتندن دخن پیشیا مروف. لور ریکفتن اگ هاد کرن که ام دکارن ببیجن تیده کرد و هر وها دستلات سوریه جی سرکفتی بون. لی بجیه آنینا راست آوی ریکفتن پر گرینگه. آنگو جارنان تشتین هری باش لسر کاغذ تین نبیساندن. لی در راستیه ده با آوه کدن تینه بجیهانین. جارنان جی او خالین که نلگور دلی منه آن ام دفکرن که کیمن اگر ذهنیت ریوبریه به تیگیشنه که زیده تر و به منطقه که دموکراتیک و برفرهتر تا بگره دکار انجامین ارینی تر جیجه در بکون. راسته او هن دست بکه که لی راستیه که او لحیا کردین ور دبه دابین کرن و دشیوه لیوه آن دا بین ریخستن کرن. که بگومان ده چارچوه ارتش سوریه ده ببین یک. جبر که نابه دنوا دولت که ده دو ارتشین جدا و سر بخواه هبن. اگر دو ارتش هبن مروف نکاره بحثا یک بونه بکه. لپیشی اما بنگه که وک پاراستنا زمان، چاند و دموکراسی خود جهی هیا. که ریوبریا هرمه ده جالی نونرین وانین هلبجارتی و با. جالیه که دن و او یک دکه که روجاوای کردستان ببا پارچه که دموکراتیک سوریه و لطواهی سوریه جی باندور و گوتنا خواه با. به باوری من اگر او ریکفتن باشوره بجیانین و جبو پاشروج سوریه جی گرینگ به. کرد بشکر راستقینه آ سوریه نو به صدان سالن لوردجین. باور بکن سوریه که بی کرد و وک رژیما که به صدان سالن لور بردوامه و صابه. اگر سوریه جنو و ور آوا کرن و دموکراتیک به و ببه ولاته که بهزی هرمه دوی کرد ده همو قناغانده بشدار بند. از تن بحثا روجاوی کردستان ناکم. ایرو نزیکی سیاکا کردان لشام، حلب و دروی هرم روجاوا دجین. جبروی که دوی کرد تن به هرم خواه نین سینوردار کرن. بلکه دوی در ریوبریا سوریه ده خوادی گوتن بنو جبو گشه پیدام پیشکتن و دموکراتیک بنا سوریه همو ارکو برپرسیارین لسر ملین خواه بینن جی. ام وقت دم پارتی پشگیری دادن به پیواجوی و چافداری و ویجی دکن. اگر کارن ارینی و باش بین کرن ام لور پاراستنوی که بکن. لی اگر حلوسته که نینی لهمبری وان مافین کردان این که در ریکفتن دهاتنه پیناسه کرن در بکوه ام لسر بنگه که دموکراتیک نیرین خواه دیار بکن. پشتی وی ریکفتن سوریه در راستی ده تو هنجتک جبو دستلاتارین ترکیه نما کدگوتن سوریه. او رونشته نو دنا و خدا گهیشتنر لکفتنه که نها دوی انوه گرن ترکیه. بگومان شام، قامشلو، کوبانه و روجاوا در روجاوا کردان دنه. لی در روجاوا ترکیه ده جینه. دوی ده زودترین دم ده به کوم کرنا کارن و کمیسیونا که لپارلمان انقره هاتو بو آوا کرن و آماده کرنا راپوره که جبو یاسایی کرنه دست به چاره سری وره کرن. دوی هیامه دا هن هر لدروا لکوچیان بون یا راست لحمو جیهانی کرد سرپیان بون. لقادا نافدولتی به ریا دیپلوماسی گلک دشتی بود. رخنه که به وی رنگی لهمبری پارتیا و تی کرن که خلق بیجا ون تنی لوی دارید نوا چالاکیان دا مانه لقادا نافدولتی دا واری دیپلوماسی ده و تشتکی مزن نکریه و ندیکاری تشتکی مزنتر وکه لوبیه که دیپلوماسیه بکنه. رخنه لپارتیا مهنه در راستیه ده دبک و ده همو مجرانده که ماسین محبن و مروف دکاره خواهی رخنه بکه. لی دوی مجاره ده نحقی اک جیته کرن. جدما که ایریشا لسر روجاوای کردستان دست بکر ام لحرمه و لکولانم بون. کمیسیون امایا تکیلین در وجه لأوروپای و لگلک جهان دیپلوماسیا که پرخورد مشان. جارنان مجارتن بده و کارنته و نگره داییه. لپاریسه لحف کرنک هاتو بو امزا کرن. لحف کرنک یکو آمریکا اسرائیل جیته ده بون. ترکیه جی لور بو بریار هاتو بو داین. بریار پر زلال بو. سوریه که یک پارچه و سوریه که بی کرد، بی درزی و بی علوی. از پر زلال ده بیجم. اگر لسر وجدانا لحف کرنا پاریس بویا، ایرو ویر
لوی تشتکدن بویا. به باوری من کردان لهر ولاتک کلی دجین هلوست خواه دموکراتیک نشاندان و یکی جی برپرس بر بلیگرن ریبازا کدن و برن. او هیزین که لحف کرنا پاریسی کرن و هر و حکومت سوریه. من ده جیان خدا جارا یکم دید که همو کرد ده مجاره که ده بونه یک. از 35 سالن دناوا سیاست دمه. ده مجاره کرکوک و گشت پرسیه ده جی ما برتک نشان دا بو. لیل جیهان تشتک وها چه نبو قط نگیشت به آسته. آنجی ده ایریشا سر شنگال ده بگومان تشتک رو داو و ده دورپیچا بریال سر کوبان ده جی به همان آوایی. لی من ده همان دمه ده شهادیات تشتک وصا نکرد. آنگو جدهو که هیا زاخوش جه سلیمانی هیا هولیره جه آمده هیا قرصه جه پرسوسه هیا گنده کنسه بینه لطواهی جیهانه. لهر جه که کرد آنجی دوسته که کردان هبو هلوست خواه نشاندان. افتشتک پر باشه و هلوست لهمبر وان ایریشین کلسر روژوای کردستان هاتن کرن باندور خواه چه کرد و افتشتک گلک بقیمت بو بگومان کرد گلک پر ستملی کرینه و او نکارن لور پر بدریجی بحثوی بکن. او تشتین که لحرم کردستان لعراق چه بون لإیران جی عیدام هیا لور هیجی نزیکی 4000 برپرس و کسین مین که چک رانه کرنه ده زندانان دنه زیدتری میلیونک دوسیا هنه و کرد به زیدتری میلیونک دوسیتین دارزاندن. او گل کدره با و لکی جان والاتی با رابونا سر پیان لهمبر ستمه و تفگر هفپار و نشان و یکتیا دموکراتیک که هیا و او تشتکه گلک بقیمته. او جاوا کرنا دولت که جی بقیمت ره. او روشه که پر لسر روشن مازنه. دما برایوی یکو مروفه و کتیا تنگاسیه و نشاندان هلوست دموکراتیک و دیپلوماتیک جبوی به باوریا من هلوست هری مازنه و کردان او یکی رو بسرخست. به بونه و بره و از بناو خواه و پارتی خواه سپاسی خواه جه همو کردان و دوستین وان این لزاخو دهوک مهاباد سلیمانی آمد درسم سرت و قامشت و هیا کوبانی دکیم که نحقی و به مافی قبول ناکن و 24 ساعتان هشیارون لسر پیانن و برتک خواه دموکراتیک نشان دادن. دوی پیواجوی دا ده نوا کردان دا نرازبونه که نتوی درکت. مدید کو هشمندی نتوی کور بود. او روش دجبو رفلکس ایدولوژیا و چه کشه اندرست بگه گلو؟ جبو ما پرسکری که چه ناکه هین آلی لترکیه لسر و مجار داخوون. یک بونا کردان لهمبر ستمه و بلند کرنا دنگی وان زرار ناده تو کسی. ام هول ددن سیستم وان ولاتین که عمله دجین دموکراتیک بکن. داخوازن کردان پر زلال و آشکرانه. اگر کردان لترکیه سیستم که لسر بنگه آخه بخواستا دبا که دوی مجاره دا نگران بونا. او کردین که لترکیه دجینو او تاگر کردی یا که لورتی دو کوشه دخوازن ده زمینه که دموکراتیک دا ببن ولاتین نوکف. اگر کردن لعراق و ایران جی در روبروبونا ستمکاریه یا لسر کردان در غلق چاره سرکر بلیزن زراره ناده تو کسی. یکیتیا کردان نگفه جبو تو کسی و جبو پارتیا مجی تشتکه پر ارینی و گرینگه. پارتیا ما لهمبر ستمکاریا لدیجی کرد علوی و درزیان و هر وها لهمبر وی ستما که لفلسطینیان غزه هاتی کرن هلوست و برتک خود همان چارچوبه ده نشان دایه. ام پارتیه که جبو ماف و آزادین دموکراتیک این کرد کارکر و بندست و ماف جینگه خوازای و جنان تیده کشه. لو ما او وینه که درکتیه هوله جبو ما نه ضرردار و نینیه. برواجی وی که او هلوستا ارینی هزه که سرکه که ایران، عراق، سوریه و ترکیه جی بر به دموکراتیک بونه و دباو وان دو گوهرینه و دوی بوی آوائی جی لبنیرن. از بخواه زده 20 سالن سیاست و تفگر رواج جنیز واده شو بینم. ده وی دمی داوین ده که داخواز نتوی برند بون هر کس لبن آلا کردستان کن بود. لهمبری گوتنا براتیه گلان جی reaksiyona که جدی درکتیه.
هن وی که چه قصد بینن هلوت از نزانم لید ناوا گرسیا ودا ایدی رشکه وزه هیا اون چه وادن رخینه به مسئله reaksiyon görüyoruz. فکرام راسته سپاندنا سیستم دوی مجاره ده بوی سدما شکستنا هستان یا دناوا کردان ده و حتی راده که جی بلندبونا برتکا نتوی اف جبو مخاله که نینی نینه اگر دناوا کردان ده هشمندیه که نتوی هبه ام نکارن وی که وکی خاله که نینی آنجی که ماسیه که ببینن کرد نتویه که لی دخوازه بوان گلین که بوان ردجی بوکوی به هفربون و هفپاری بجی او تشتا کل ترکیه بشاشی تفهم کرن اوه پیوا جوک هیا کرد چه ما دبیجه از کردم کرد چه ما دبیجه از لدجی عیدامانم لی ایرانه کرد چه ما دنگی خواه لهمبر ایریشا لسر حلب بلندی که او تشتا که خواه زوییه دما ترکان لقبرس شهر دکر خزمکی من بخواه چو از دکارم ناوی ویجی ببیجم هیجی موچه تقاویدی جی وردگره و لقرسه دجی د شر رزگاری ده بوی آوایی بو. د مجارا دورپیچ و ایریشن لسر غز زیده به همان آوایی. او پارتیا که هری زیده اندامین و هاتینه دزگیر کردن پارتیا میا. ام بوی آوایی نو کس نکارد تشته کردن جمع نشان بده. جبرویی که اره راسته. د ناوا گرسه آمده شکستنه که هستان هیا و برتکک هیا که جه سپاندنا سیستم دردکه و. د پرسه که پیواجو چاره سریه که گاوینوی. دوی او ده سلات لشونا که مرخ نبکه و هستا کردان آکو و بری نها بحثاوی کر ببینه و گاوان باویجه. سالو نیوه که ام پیش وده چنو تشتک ده دست مدنی نه. خلق ده پرسه چما زاروکی من در ناکوه. جگ دانی چما بشتاری جیانا جواکی و سیاسی نابه. هفجی نامن چما به نحقی ها جزا کرن و ده درخستنی ده دجی چما نه به مرایه و نه به زاروکن مرایه دم پارتی راستی و درستی ترکیه ده پرسه اف زمان نجات پرست و اف زمان جداکر و یکو مارجینالیزم چه دکه چما هیا و برتکی نشان ده هم او شکستن هستیاری یا ده نوا گرسه و ده و هم جی او reaksiyon الهمبری درشما براتیه گلان جورته که هم ده نوا دولتی ده هم جی ده نوا خلکی ده خلکی ترک ده دجایتیه کردان یعنی جی نتپرستی گلکی برز ده بشتی که عربان حسده هشت و بر چکان داوان دجبریه درشما براتیه گلان زیده بود دوی درشمه ده بیکاره گلو گوهرتنک چی ببه؟ نه ام لسر ریه که راسته ام نابیجن بلا گل شر بکنو ورن شرو گل دجمنه گلندن بن ام نوسانه و ام پارتیا نرخانن آلی هم بر چه قاز جمع فهم دکه وکه که برپرسه که روژاوای جی ده گوتو بو رقای جمع فام نکر لیمه جی نکاره بو خواهی بدن فام کرن افتشته که پر گرینگه و مجار به ما وگره دایه نه تو لستانبول چه دکی؟ دما تو گله کدن وکه دجمن رادگهینی کرچا و لور آن لباجارندن دجین دوی مرو به شاشی جوی فهم نکه او هشمندیا دموکراتیکا که دناوا کردان ده هیا هشمندیا نتوی برتکا لهمبر خرابیانو او برتکین که نشان دادن دوی وکه آلیه که نینی نینه آنالیز کرن درستر نینه که لشون آبراتی گلان بیجن جیرانتیا گلان لتواهی جهانی گل به هفراد دجین اگر جبو هر گله که نتوایک ور آوا کرن و تو دبیجی هر کسی تشتکی خواه هیا دبلا جیرانه که باش هبه ام به هفرانه جبرویی که جوی تشتک جبوان کسی که جدا دفکرن در ناکوه از تشتک جوارا ببیجم بری وی مجاره پرسیم به همان رنگی دهاتن کرن و دگوتن امریکا دولت که کردی آوادی که لی تفگر کرد ناخوازه اسرائیل در راستی ده آماده دولت که کردی آوا بکه گلو افچه ده به؟ لهر دره لچار آلین ترکیه و جیهان خلق با آلا کردی را و با آلا اسرائیل را دگریان محفدید لدما کرد به توپ و تفنگ و بومباین روبروی ایریشه بون او دولت اینکو دهاتن گوتن دولت آوادکن لقاده نبون در راستی ده اری کرنا ایریشه حتی با آوه که نه راست باجی لپاریس درخستن دوی مروف شاشیه نکه هشمندیا نتوی یا کردان به قیمته لی دوی ام بوان گلین که ام به هفره دجین
جیانا براتی و کوی بپارێزن. بەروواژیە وەیەکێ دبا ku bibe sedema komkujiyekê an jî şer û pevçûnekê ku nayê çareserkirin û bidawîna be. Berteka di nava Kurdan de girêdayî wê yekî ye ku sîstem û deslat tevî vê pêvajiyê gav navêjin. Girêdayî bi wê yekî ku li hemberên nijadperestiya li dijî Kurdan û zextên faşîst dengê xwe bilind nakin. Ahmet Spor ku tenê tîmeke futbolê ye. Hema êdî nikare bilîze. Berteka xelkê li vir e. Dema diçe bajarekê weke lîstika berê ku 500 kes amade bûn. Ahmet diçe stadyumê û rûbrûyê dirûşmên nijadperestane û tekfîrî û marjinalîst tê. Piştre Ahmet ve digere û tîmeke din diçe heman bajarî û dîsa bi 500 kesî re dilîze. Ahmet geliyor başka bir takım aynı kente gidiyor yine 500 kişiyle oynanıyor. rast e ve weke partiya sêyem hêz û cemawarê we heye lê dema qeyûmek tê û her tiştî dixebin destê xwe ti hêzek di destê we de namîne bertek jî ji bo vê yekê ne. Bu tepki oraya. Li aliyê din di van demên dawîn da ji ber komîbûna hemû Kurdan li dora Kurdayetiyê dengbêdaneke cîhanî çîbû. Ma ne baş e ku Kurd di nava xwe da Kurdayetiyê bixin pêş? Almamız gerekmiyor mu kendi Şöyle aramızda? aslında Kürtlük arkada falan değil. Yani wiha ye, biz di rastiyê de Kurdbûn ne li paş e. Di nava me de pêkhateyên çep û sosyalîst jî hene ku hûn jî dizanin. Kurdbûn di nava me de tu carî li paş nemaye. Ji ber ku zordariya li ser Kurdan pir bilez e û rojane ye û her tim li pêş e. Rewşa niha divê er ku berpirsyariyên erênî bixe ser milê me. Mesela şunu demeliyiz ya. Weke mînak divê em bibêjin, binêrin ji ber ku we gav neavêtin Kurd li her derê li ser lingê xwe ne. Êdî siyaseta we ya helandin û yekrengiyê û zextên we û ew siyaseta tund a ku we li her erdnigariyeke li ser Kurdan sepandiye encam nade. Lê binêrin ji bo Xwedê, tema me Duhok û Silêmanî fam kirin. Mala wan ava be ji temenê 7 salî heta 70 salî ber bi Rojava ve çûn. Duhok, Kerkûk, Xaneqîn û Akreyê binêrin. Ev tişteke pir baş e, çi qas xweş e. Bila deslatar lê binêrin, çawa ku em jê dersê digirin divê deslat û rêveberên wan ên welatên ku Kurd lê dijîn ji vê dersê derbixin. Êdî paşguhkirin reşkirina bi navê terorîst û destpêkirina pêvajiyekê bi derewan û gav neavêtin civakê têr nakin. Eger em bi rastî demokrat bin, em ê fêm bikin ka biratiya gelan çi qas bi qîmet e. Ez ji te dipirsim, bi kîjan wîcdanî? Di dorpêça yekem a Kobanê de ku 15 sal berê bû, bawer bikin li vir bi hezaran ciwanên Türk, Ereb û Çerkes, cepên sosyalîst û demokratên ku li zanîngehan dixwendin, jiyana xwe ji destan. Li Pirsûsê 35 welatiyên Türk canê xwe ji destan. Niha divê cîhana gerdûnî de ku teknolojiya pêşketî sînûr rakirine, rastî biratî û têkoşîna hevpar û parastina nirxan e. Ji bo ku nirx bikevin warê bi cîhanînê, ne girîng e, kî dibe, an kîjan gel û netewe dibe. Cîhan mezin bûye. Kes nikare xwe tenê bi gelekê an sînûrekî ve sînûrdar bike. Divê têkiliya hemûyan bi hev re hebe. Peyama min bi rêya we ev e. Ya yekem, divê rêveberên wan welatên ku Kurd lê dijîn, ji van pêşhatên dawî dersê werbigirin. Ya duyem, divê Kurd jî ji bo avakirina zemîneke ku tê de bikaribin mafên xwe yên demokratîk bi dest bixin, tê bikuşin. Divê em li wan welatên ku lê dijîn tenê bi herêmên xwe razî nebin. Divê em bibin hevbeşê desthilatê, hevparê rêveberiyê û beşdarî dariştina paşeroja wan welatan bibin. Divê em demokrasiyê ne tenê ji bo Kurdan, bila hemû alîjiyê sûd werbigirin. Dema em li Tirkiye dibêjin zimanê zikmakî, em tenê behsa Kurdan nakin. Çerkes, Laz û gel û civakên din jî hene. Kurd weke wan wesayîtên ku berfê paqij dikin, xwe xistiye pêş û kevirên li ber demokrasiyê û rêyan paqij dike. Ev pir bi qîmet e û bedela wê jî dide.
taşları temizliyor, yolu Çığ da temizliyor. bize düşüyor ama sürekli. Ama Lezi tiştekê ji we re bibêjim. ne güzel. 20 sal berê Ne newisa bû. güzel demokrasi savunmak, geleceği Di savunmak. 10 değerlere heya sahip 15 çıkmak. salên borî de Bedelini ez öde. çûme 22 Ama heta sana bir şey 23 söyleyeceğim. welatan. Ez 20 yıl son önce dixwim böyle değildi. dema mirov Son dibêje 10 Kurd yıldır, an 15 Rojava yıldır, 22 li yıldır cîhanê ülkeye bi gittim. heyranî li te Ama temaşa Kürt dikin. deyince, Rojava deyince dünyada gıptayla bakıyor. Aynen öyle. Biz aslında Güney Kürdistan rast e. Me de vê heyamê da ku riveberiya Herêma Kurdistanê roleke mezin li xwe girt ew yek dît ku azadî tê çimanê û çi ye. Özgür Nîv azadbejî, ne devletbejî, azadbûn çi ye me ew yek dît. büyük bir karşılığı olduğunu gördük. Yani şöyle, Belê yani wisa burada kusura bakmayın, qusûrê nenêrin bila vê gotinê ji min werbigirin Kurd azad in. Em nikarin bibêjin ku li gûrî wan mafên ku sîsteman daneme, em nîv an jî çarêk azad in. Kurd di bingeh de azad e. Lê destlatdarên niha û sîstem mafên Kurdan nas nakin. Ango em azadiya xwe bi pîvana wan napîvin. Ev şerma wan e. Di sed sala 21 de li Tirkiye nêzîkî 25 milyon Kurd hene. Dibe ku zêdetir an hinekî kêmtir bin. Lê dema mirovê hejmarê dibêje netewperest û nijadperest hêrs dibin. Lê ev rastiyek ye ku ma em çi bikin? Şerma serekeya wan ew e ku çima Kurd ew welat û herêmên ku lê dijîn weke mala xwe nabînin û her tim di nava tirs û nîgeraniyê de ne. Bila vê pirsê ji sîstemê bixwe bike. Bunu sistemler sorgulasın. Hem Birêz Mithat Sancar hem jî rayedarên we yên din gotin ku di vê mijaredawîn ya Rojava da Öcalan roleke sereke lîstiye. Di van rojên êrîş û dorpêçan da hev dîtin digel Öcalan hebûn gelo yani givaşek ji giravê derketibû. Şöyle aslında biz de Di rastiyê de dema ku em jî diçûn girava Îmraliyê, Birêz Öcalan gotinê kir ku tu carî ji bîra min naçe. Min bixwe ev pircê kir û got ev pêvajoyê bandoreke çawa li ser Rojava Sûriyê bike. Wî çarçûveke pir berfireh danî û got çima Kurd tenê bi herêmên xwe razî dibin. Çima Sûriyê bi rêve nabin û nabin hevparê rêveberiyê. Ez niha piştî derbasbûna çend mehan dema îro lê dinêrim fêm dikim çi hatiye gotin. Civak meyla wê li ser tiştên wiha ye. Carinan di keşûhewayeke rehet de û bi wergirtina hin tiştên bilind bê berçavgirtina nakokiyên navdewletî û herêmî dibe ku bikevin nava vê sîstemê lê rastî tişteke din e. Rastî ew e ku Sûriye ne tenê milkê Şamê ye. Belkî plana Brîtanyayê û pêşengiya Amerîkayê û ewlehiya İsraîlê û berjewendiyên hêzên herêmî û hegemonîkên din tê de hene. Ji ber wê yekê ew tişta ku Şam bi tenê behs dike, carinan dibe ku bi temamî bersiva xwe wernegire. Binêrin Tirkiye jî li vir e. Hêzên ser bi Tirkiye û ew hêzên ku Enqere piştgiriya wan dike. Ew jî li wir in, li Serêkaniyê û Efrînê û li Girêspînê. Bi kurtî, Öcalan bi mentiqeke berfireh li mijarê dinêrî. Wî dixwast Kurd li herêmên xwe ewlehiyê xwe biparêzin û her wiha bibin beşek ji a giştî. Ew yekbûna demokratîk tişteke ku ji girava Îmraliyê çapaniya xwe girtiye û îro jî em pê vegirêdayî ne. Ji ber ku bi wê pêkhatiya demografîk ve nîvê Kurdan li Heleb, Şam û li cihên din ên dervê Rojava dijî. Divê mirov li pê çareseriyeke giştî bigere. Ji ber wê yekê rola Öcalan li wir diyarker bû. Weke ku min got, di rêkeftina Parîsê de li ser tişteke din hatibû fikirîn, lê ew îradeya ku Öcalan li Îmraliyê danî, bi bawariya min dewlet her wiha hêzên herêmê û hêzên hegemonîk neçar kirin ku li pê formîleke nû bigerin. Di vê rêkeftina niha de, ango rêkeftina sîhê kanûna duyem de, ez nirxeke mezin dibînim. Ji ber ku weke ku hûn jî dizanin, di 18 Mehê de teslîmbûnek diha sepandin û digotin wan qir bikin û paqij bikin. Bi bawariya min, bandora Öcalan bi xurtî diyar e. Em hê neçûne dîsa. Lê bêguman şande diçin û tên û çûnûhatin û hevdîtin bi dewletê re hene.
از باور ناکم او چونو هاتنه هفدیتنان قد ببه. ده انجام ده ام بحث آکتوره که به باندور دکین که ری نشان داده. به باوری من باندوره که ارینی کریه و دوی پیمان ده کده که و یا مازن هیا. باشه. امورن پروسه چراسریه. سالو نیوکه او پروسه هیا لیهینا جی تو گاوین بربجاب نهاتن آویتن. دولت باشلی تو گوتر خواه یا داوین دا تشتینی بسا گوتن کو یا راست جو گوترین وجی پیشتر بود. دیاره ایدی تو آستنگی نمانه. دولت لبنده چیه و هن لبندینه کو دمک کرد دولت گاوین چاوا باوشه؟ اونگو هیا نها بله مفهم کرد هیا نها کسی جمع زیادتر تشتک نگوتیه باحچلی جار جانم بگوتن این خواه جواک ماتمای دهیله و لدر ویوی رول و ارکا کدلیزه داخیانیان داده. مج دست بکیه و گوتیه آزادی، جیان و مرجین گریدای برزو جلان. خلق جبو آزادی وی مشیان. ما به سالان جبو آزاد کرنا سروک دمرتاش و سروک یکسک دا و حوال اندن انگرتین سیاسی تکوشین کریه. اف به قیمته لی برز راوین. در راستی ده باخچلی افساله که کمک تشتان دبیجه که روش هایی هل دوشینه. لحتی ایرو یک جوانجی در نکت یا واری بجی کرنه. او وک سروکی اپوزیسیون داخوه. دمک بره به سروکومارو برز اردوغان را هفدیت نکرد. آنکو وی دکاربو او تشتا کل سروی کرسی گورتیه راست راست ده هفدیتین تج سروکومار را بگوت اجبر که او هفبش دستاته. اون وی که جوی را جید بیجن؟ بله البت ام هر هفدیتنا خوده وی که دبیجن جبر وی که گوتنا که هاتیه گوتن به قیمت او تشت راسته لگور ارکا خواه روش هایی هلدوشینه او تشت اگه پر باشه لهمبر وی زمانی و وی پراتیکا نجات پرست و نتاو پرست اکو خلکی لدر و دهیله به باوری من داخونیت و دبن مرتال و زغطه که باش دوی مروف حق ویجی بده لی به تو آوای گوتن انوی ناکهون واری بجیح کرنه ام پر به هیویجی نینن جبر که سوریه هر تم لپیشی هر تشهاد دانین پشتی وی سوریه حتی آسته که لسر ری خو به دینامیک خو بردوام دیگه از هیوی دارم که هند تشتین که باخچلی نزدیک ساله که دبیجه به تایبتی پر گرینگ پر به قیمت و ام جیتی ده باش دارن ببین صدما پیشها تکه دنوا جیانه ده بنیرن بر تکین هره میجی بگاون کنکرت و گریدای نه تو دست احمد تر دگوشی و به احمد تو ذره و نه اندگری یک جی پارتی سیاسی هری گرین که حکومت سر پیانشتیه مهپیه بله تشتکه برچاو ناگره آنکو دما هپار حکومت و هپار دستلات تشتکه دبیجه گلو مروف گهله نادگه باشه آستنگی جکو کتن از وید بیجم دو جی گوت برز باچلی تو گوتنین باش دکی لی آلی پیواندی دار ایوی پرسه نامن وکو دستلات بخوایا تو جی هپار وانی و جوان را ببیجه بلا بکنو دوی او ویی که بجیه بینن جبر وی که دباکو او پاش وره کرن البته او تشتین گرینگن لی ترکیه براستی پیوستی او بوان یکان هیا ایدی دوی گرتین سیاسی ده زندانان ده نمینن فرمو بنیرن لی تواهی جهان عالی گوتو بیجان ده زندان ده یا آن لی جه کردنه میناک ماندیلا و میناک کندنین بوی رنگی پشتی پیشهاتان آن بری ویجی ماندیلا جبو مالکی هاد و گوهستن و آزادی خواب دست خست ایدی بلا اوک آستنگی نیدیتن آنگول ترکیه دم آویتنا گاوان جبو دموکراتیک بوینه و گهاندنا وی پیواجه به سرکفتن هاتیه. نه دم ویه که ام برهم آوان گوتنیم باش این که حتی دو هاتنه کرن لسر زمینه که پراتیکی ببینن. ام وی دبینن و دیس رول خواه آوا کرد لیزن. جبو که حکومت دمجار دموکراتیک بونه و چاره سرکنه پرسا کرد و درخستنا یاسان تایبت ده زودترین دم ده گاوان باویجه ام تکوشین خواه دکن. دم پارتی لور روله که آوا کرد لیزه. شورمند سروکومار محمد اوچون دو گوتره خواه داوین دا چند تشت گوتر. ام دبینن که کرد هینا جی وکه بشک جه ترکان دنه حسباندن. بیواجو جی لسر وی هشمندی دمشه گلو نزگاهی دولت جی هینا اوه بوی آوایه ام نکارم بنیرنه گوتنه نوام بیروکراتان حلوست خواه دیار بکن. آنگو افتشته که بیروکرات تک دبیجه پر نگرینگه و آلی پیوندی داره ما دستلات بخواه. آلی پیوندی داره برز او جلانجی دولته که دستلات جی دنوا خواه ده حوینه.
جار جاران هن نونه رو اندام پارتیین سیاسی جی گوتنین تون دکن. ام نکارم ببیجن کی جان بیروکراتی چی گوتیه. بلا ام لسر و سیاست و زمان خواب بگوهرینن. اف بیروکرات نفشه نو های جتیکیلیا دیروکیا نابرا ترک و کردان دانینن. جبر کو به تیگیشنه که تانک و ده چارچوه این کارو رد کردن و ترک کردن و کردان ده هاتنه پرورده کردن. وان راستیا نزانن. برا جان، کرده و دویت وسا قبول بکی. ما فینوی جبر کردبونوی چنه دویت وان مافان بدیوی. مجار اوه و نه هاو جایه که مروزی ده دریج بکه. هر تم جمره دبیجن ترکی زمان فرمیه. برا جان، ام جی دبیجن زمان فرمی ترکیه. روش باش ورا. والله بیروکرات تا چه تشتکه گیرین گود. مینا که منو اف بهیسته به. جبروی که بلا کس تشتی نو جمره اشکره نکه و گفان جل من نخوا. کرده و دخوازه به ولاطیه که وکه و آزاده وی ولاطی. مجار به سادتیه. جهلا دولت و خلق ترک و گلک خطن سور هنگ و هر تمجی تنظمین. باشه جبو و خطن سور چنک و اگر او به جینه پروسیجی ناگیجه سری آزادی اجالان بردانا گرتیان امدزانم کو خطن وین سورن وکدن چه هیکو هند بیجین اگر اوانا نبن چه نابن. Dediğiniz şeyler zaten olması gerekiyor. راسته او خالین که و بحث کرن چند مجارن دن جی بخواره تینون که دوی بینه بجیهانین. پیوست ال ترکیه پیناسه که برفره والاتی بونه هبه. وکی که من گوت ام همونه ترکن. اگر کمارا ترکیه تن کمارا ترکان بویا و بگوتانا کمارا ترکان. جبروی که پیوست معامله که و موضوعی که دناو خود بحوینه هبه. افجی نتنه به پیناسه ولاتی بونه و دیروکی و گریداییه. بلکه به ادبیات و چانده و گریداییه. چما دوی زاروکین ما کسایتی نوبار این دیروکا کرد و ویجه و چانده و ناس نکن. اف دولمندیه. واجی گوت دناوا کردان دا شکستنه که هستان هیا. چوانینه؟ دما تجارا سیامی قیوم لسر اراده یا گل خلک سیرتی دسپینی و تالان دکی گلو تو دفکری که کرد و اشترا چپ کن لیخن؟ نه، بلکه شکستنه که هستان یا مازن چیده با. که انجام اینوی گیشتی نور. از بحثا وی دکم ببورن جبود تشتای نکوه نوبر از بیایی که ببیجم کرد دخوازه لباجار این خواه و بر این خواه بجیره. گلو ما گندلی کریه، دزی کریه، آنج سینور نیاسایی در کتنه؟ نه. لو ما دما تو به دل خواه قیوم داتینی تو هست انوی خلکی بریندار دکی و رکو کی نوان لحنبری خواه زیده دکی. وکی که من گود آزادی زمان دموکراسی و پناسه نوی ولاتی بونه و آزاد کرنا گرتی سیاسی ترکیه دیگه کشو هوا که آرام و آشتی خواست که کسی باور ندکرد. ولاتک که همو ولاتی نوی جبو پیشکتن و دموکراسی تبکوشن. حتی سردما قیران آبوری یا ترکیه جی هر بوان مجاران و گریدایه. و بحثا قطبونه که هستیاری کربون. همو کرد ام همو وی که دبینن و هیچ دکن و قطبونه که راست کو هیا. لهمبری وی قطبونه هستیاری دنوا گرسه و دا هن چه زحمتیان دبینن جبر کو تعمیر کرنا ویجی دمینه لسروه. و همبری وی روشه چه خطره و کشایان دبینن. نها اوا بوی آوایه او بنگهن که ام دپاره زن راستن. لجبر وان سیاستین که سیستم سپاندنه گرسه اما برتک و خواه لحنبری مجی نشانده ده و دبیجه ساله که با اوه که یکیالی گفته ناویتن چما دستلات گوه ناویجه. اوجی پرشکری که سیستم و دستلات بخواه. آنگو اگر تو زخته لدم پارتیه بکی گرسه جی بوی آوایی دقیقه و دور دکوه. جبروی که از وید بیجم قطبونه که هستان هیا لیوه که من بری جی گوت اف دکاره وره سر راست کرن. اگر تو برفره و دموکرات بی اگر تو آن سیاست سپاندی ده پراتیکه ده زودترین دم ده سر راست بکی اگر تو ماف و یاسای کردان ده ناوار ریزگنامه دستور ده جیب جیبی که چه ما دوی اف قطبونه هستی چه ببه ام ده بیجن ترکیه مالامه بلا براستی ببه مالامه ام دو خوازن اولهی ها مهبه گلو دو خوازه که جوه به تاوانتر و رواتر هیا جبروی که اگر قطبونه که با صدام وی نه امن و سیاست منینه سیاست و دستلات بخواه کل دیجی کردانه بلا و هنه که لخواه بنیرن ام ده هر پیواجوی ده لخواه دنیرن خواه رخنه دکن و پیواجوی جسری و دنرخینن
تشتا هری حسان اوا که اشتر ببیجم از ده جوانی خود ورزشوان بوم و ده تیم باسکت بوله ده من لیستیه. تکیلیا من به ورزش راجی هیا. وکه تنیس و چند تشتیندن. جبر که قرص باجاره که به برف و سار بو تکیلیا من به ورزش راه بو. ده همان دمه ده از آلیگر فوتبال مجی. دما در فتا من هبا از لیستیک فوتبال این جهان و ترکیش دنیرم. دما از لیستیک آمد سپور دنیرم از قطبونه که مازن دناو خود دبینم. جبر که وکه هیزه که دجمن هاته به و پیر معاملت کرن. بریز نوه دخوازم تشتکی بیجم. جه سردما سروکاتی و یا 10 هاپی و از بخواه جنیز و دشو بینم. اون اوا 35 سالن با اوایی که پروفیسیونل دناو سیاست دانه. و شاردارتی کر، پارلمنتری کر و هف سروکاتی کر. لی او 35 ساله هن هر همان تشتید دوباره دکن. باشه در وی نستمین و ین سیاسی وکه ولاتیه کی وکه همولاتیه کی زور وجه نچکون هر تم همان تشتی دوباره دکن او یک وجه عاجز ناکه؟ پر راسته تشته گود کو پر ده جه خدایه. از در راستی ده 35 سالن دنو سیاست دمه. بله جوانی ها ده په هیا ایرو من سروکاتیا باجار پارتیا خواه کریه. آنگو کارک نی نکو من نکربه. دما از دنو شاخن جوانان ده بوم او در جیر زمین بو. جه که به هوا و به باجه بو. ام لور رادزان جبر که ماسیا در فتان. دوی جیر زمین ده گلک جوان حوالین کو ام به هور دمان نها نمانه. گلک جره و برین ما بون قربانی تاوان این کریار ندیار. باور بکن جروجا یکم که ام جوان جیر زمینان در کتن هیان ها ام در راستیه ده همان تشتی ده بیجن. تو راست بیجی. او تشتین که ام ده بیجن نه کمک رامان این که و رزیایی نه. دموکراسی براتی و جیانه که وکه و مروانه یا ولاتیان لسر زمینه که دموکراتیک. جبو هر کسی پیوستن. جارنان وکه که من گود و جبو ببا برسوا پرساته جی دما از ده لیستی که نامد سپور دنیرم از جی پر نراحت دبم. مورال خواج دست دم و عاجز دبم. نه تنی جبر تیک چونان سرکفتنه. بلکه گلو او نه ارکاو دستلاتیه. گلو فدراسیون فوتبال نکاره لهمبری وی هلوستا نجات پرست که لهمبری آمد سپور تیکرم بریاره بده. دستلات دوی واری در نابیجه. برا جان او زاروکین ولات منه. با ویوان باجه ده. زاروکت وان دخوینن و دچن لشکریه. صبح اگر روشک خراب چه ببه ام به هورنه و یکن. تاوی همو وانتشتان وکه کسی که جوان جیر زمینان در کتیه به پشگیری خواده اموی پیواجی بگین سرکفتنه و همویان جدید که این کار رو رد کرنا کردان تو واته خوان نینه. نها دمویه که کرد لترکیه مافین خواهین دموکراتیک به دست بخنو مافین خواه بخن بین پاراستان یاسایی و دستوری. با آلیکاری خواده زاروکین ما ده دوی روشه ده نجین که امته ده جیان. از ده بیجن بلا زاروکین تو کسی و سا نجین. ام به هیوینه و امته ده کوشن. راست زحمتی هنه لیم حول دادن زحمتیان در باز بکن. از 3 جاران جبو دمه که درج زندان دمامه و ساله ننیرن مگلک تجدیدنه دور خستن. بله از 10 زندان جدا دمامه و حاتمه اشکنجه کرن. اگر احبه سوان تشتان بکن روژک تیره ناکه به همو وان را بنیرن و گوتو از جی پر باش فهم دکیم که کهون چد بیجن. ام هیچ به اصرار دخوازا جیان هفپار به هفرابون و کمارک دموکراتیک و ولاتیبون وکف ده چارچوه کمارک دموکراتیک و وکف دادکن. بلا هنگ ریز لوه هسته بگرتن و جفهم بکن. دوی هیامه دا که روژاوا توشی دورپیچ و ایرشان هات جه باشور کردستان تبیر رایدار ریوبر مدیا و خلکی کارکی گلکی مزن درکت. ریوبری حریم کردستان رولاکی مزن لخوا گرد و او باندور دا آستا گردنو دا جی هاتا دیدن. چه پیاما و هیا لسر اوه بواتی؟ Buna da el vermek istediğiniz bir mesaj Ben var. Ahmet'te siz vardınız herhalde son katıldığımız etkinlik. من لآمده جی دیگ جی چالاکین من داویده که از باور دکم هنجی آمده بون دو گوتار خود برسوا وی پرسیده. من یک بی یک سپاسی همو سرکردین کرد کریه جبر وی پشتگیری و هفکاریا که جه همو باجار کردستان پیشکش کرنه. هر وها من سپاسیا گل خواجی کریه. اف پر گرینگ و ارینیه و پیویست مروف لسر بردوان با. اف چه پیام دیگه هینه؟ وکه میناک دمال کرکو که ستمک لکردان تیکرن پیوست امرو ببیجه. اف ستمو
و دوی بسکنه. اگر دستلات تا ویجی هبه دوی دوار دیپلوماسیه ده جی بکار بینه. او هلوست گرینگن و جه دلخواشیه نه. او یک ریزیا کردان آوه داویه و هلوست و برتکین وانین هفپار پر بنرخن و دوی تو دولت جه نترسه. از بری هر کسی سپاسیا برس مسعود بارزانی و نیچیروان بارزانی دکم. سپاسیا بافل طالبانی دکم که جه دست بی که و بمربون. هروها سپاسیا سروک پیشنگ و ریبرین کردان ل ایران او روشنبیر و کارساز و کدکارین کردین ل اروپا جدکم که به سالان لورد جینو دبک و امان ناس بکن یان جینا. جور سلاو و حسکرن و ریزین خواه پیشکشی همو وان خوشک و برای خواه جدکم که لهر جهه که جیهان نه و تماشوان روداوه نه. او تشتا کمه لسر پیان دهیله و مافن من میسوگرده که او هستا هفپاره که من نشان دایه. پیوسته او رامان هفپار بردوام به. جبر که گلک بنرخه. جاره کدن سلاو و ریز و حسکرنا خواه جبو همو آلیان دشین. برز باکران ام گلک سپاس دکن جبو که هم دم خواه وقتانت و هم جی او درفت پیشکشی مکر دوباره گلک سپاس. تماشاوان اینجا به هفت بیوینه که تایبت دم لانکاره بون میوان مجی هفت سروکی گشتی دم پارتی برز تونجر باکران بو حتی جاره که دن دم باش.